وري ٿا بڻون. ڀئي جيڪو 7 ڏينهن ڪولاب جيل جي مسجد ۾ ڀلجي، جماعت چوندي سائين ڳوٺ هل، پگهار وڃائڻي ناهي، هي اسان جي پنجين نماز وڃائي ٿي. اڙي جيڪو محمد جي ڪچهريء ۾ ڀلجي، اهڙي امام جي ضرورت ناهي جيڪو ڪوفه جي منبر تي چئي سلوني سلوني قبل ان تفقدوني، اچو پڇيو علي کان. جيڪي ويٺا آهيو، امام ڪهڙو هجي جيڪو چئي ته توريت وارا اچو. يار ڳالهايو، امام شيعن جو آيو محمد جي زماني ۾ چئي ٿو توريت وارا اچو، ته علي جواب توريت مان ڏيو، انجيل وارن کي جواب انجيل مان، زبور وارن کي جواب زبور مان. جن سائين سجاد ڀائي منهنجو جملو سمجهيو آهي انهن کي داد مان ٿو ڏيان. علي رڳو اهي جملا نه چيا، علي چئي ٿو جيئن انجيل جو عالم مان آهيان ائين عيسيٰ به ناهي. ڳالهايو ڇو نٿا جيڪي ويٺا آهيو خدا جي واسطي. علي چئي ٿو جيئن توريت جو عالم مان آهيان ائين موسيٰ کي توريت پڙهڻ ئي نه ايندو، جيئن زبور جو عالم مان علي آهيان، ڳالهايو ته صحيح، ائين دائود کي به فيصلو ڪرڻ نه ايندو. مان علي فيصلو ڪيان، جي نبي داد نه ڏين ته الله مون کي علي بنايو ئي ناهي. علي توريت جو عالم، انجيل جو عالم، ڳالهايو ته صحيح. خدا جو قسم علي چئبو ڪنهن کي آ؟ هادي صحيح. اسان جي لاء ته لفظ سستو آ ڪافر، جنهن جي دل ڀرجي اچي چئي ڏي، ۽ اسان مطمئن آهيون. الله چئي ٿو ڪفر معنيٰ انڪار. ڳالهايو ڪافر جي ٻي ڊيفينيشن ڪونهي، سنڌيء ۾ لفظ آ انڪار. الله قرآن ۾ چئي ٿو ومن يڪفر بالطاغوت، هي ڪافر آهن پر منڪر آهن شيطان جا. الائي ڪهڙي خيال ۾ ويٺا آهيو، جن سمجهيو مولوي صاحب شايد منهنجي تقرير جو ڪنهن جملو نه سمجهيو. الله چئي ٿو اهو به ڪافر آ جيڪو شيطان جو انڪار ڪري. الائي چوندا معنيٰ جيڪو شيطان جو انڪار ڪري، الله چئي ٿو ان به ڪفر ڪيو. ڪهڙو؟ معنيٰ شيطان جو انڪار ڪيو ته مون کي شيطان نه کپي. شيطان ڪنهن جي مقابلي ۾ آيو؟ آدم جي. الله کي ته مڃيندو هو، سجدا ڪندو هو، جي الله جي مقابلي ۾ اچي ها. معنيٰ آدم نه پيو وڻيس. نه مان جملو ٿو مٽايان ڪولاب جي وارو. خدا جو قسم آدم جو دشمن نه هو، ان تراب جو دشمن هو جنهن مان آدم ٺهيو هو. ڳالهايو الائي ڪهڙي خيال ۾ مجلس ٻڌڻ آيا هيو، پنهنجي ننڊ ڪرڻ آيا هو. يعني تراب جي لاء چئي اني خلق، ڇا چئي؟ خلقتني من نار وخلقته من طين. اعتراض آدم تي نه ڪئي، اعتراض مٽيء تي ڪئي. ڳالهايو صحيح. چئي تو مون کي باهه مان ٺاهيو آ، آدم کي تو مٽيء مان ٺاهيو آ. الله چيو پاڳل ته ناهي، مٽي افضل آ. ڳالهايو صحيح. هاڻي سڀ چئو، مان اشارن جملو ٿو چوان، ڀئي مٽي ڇو افضل آ؟ الله چئي ٿو آدم چئن عنصرن مان ٺهيو آ، باهه، پاڻي، هوا، مٽي. پر ٽئي عنصر مٽيء جهڙا ناهن. ڳالهايو خدا جي واسطي. آهن چار. نه جن سمجهو حضرت آدم ۾ عنصر چار هن، پر تراب جهڙا ناهن. باهه امين ناهي، پاڻي امين ناهي، هوا امين ناهي. امين هجي ها ته تان گهرئون ان وڃي پاڻيء کي ڏيو ها. سڄو ان درياء ۾ ڇٽي چئوس فصل کڻڻ ايندس. ڳالهايو صحيح. ڀلا هوا تي ان رکي اچو ته ڪڻڪ ٿئي. اهو ان باهه کي ڏيو، پوء وري ميڙي اچو. تراب ڪيتري امين آ، گهرئون کڻي گهڻو هلي ۽ موٽائي گهڻو آهي. نه منهنجو جملي تي نعري جي ضرورت ناهي، ٿورو سمجهجو. گهرئون کڻي ڪيترو هلي، موٽائي ڪيترو آهي. مان هڪڙو جملو چيو حيدرآباد ۾، دنيا کي سمجهه ۾ نه آيو ته کڻي مولوي صاحب هليو هڪڙو مڻ سوا مڻ تراب. چيو مان امين آهيان. ماڻهو چوندا ته شيعن کي ايڊ ٿي ملي، ان ايڊ جي ڪري ايڏا جلوس ٿا ڪڍن. مون چيو اسان کي ايڊ ٿي ملي، اسان کي ايڊ ڏيڻ واري جو نالو حسين آهي. ڳالهايو سائين، جيڪي ويٺا آهيو توجه ٿو چاهيان. نه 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 نه، مولا جي صدقي نه، ٽائيم ڪونهي منهنجي دوستو، جملا ٻڌو. ڀئي تراب امين آ ته سڀ ته ڳالهايو. ڀئي سوا مڻ جي جاء تي 40 مڻ موٽائي ٿي ڏئي. کڻي وڃي ٿو ته ڪلهي تي ٿو کڻي وڃي، موٽي ٿو ته گاڏيون ڀري ٿو اچي. جاهل، جڏهن تراب امين آ، علي ته ابو تراب آ. حاضر حاضر، مولا جي صدقي پوري توجه ٿو ڏيان. ڀئي تراب، اعتراض تراب تي ڪئي. ڀئي باهه تي اعتراض هي سي، هوا تي به نه، پاڻيء تي به نه، اعتراض چوٿين تي. ڳالهايو بس، جيڪي اشارا سمجهندا هجي ته ڳالهايو. ڀئي طرف چار هن، جي ٽن ڏي منهن ڪندي ته نماز چٽ. ڳالهائي صحيح جيڪي ويٺا هو خدا جي واسطي. جي هڪڙي کان منهن ڦيريندي، هيڏي به چٽ، هيڏي منهن ڦيريندي. معنيٰ هڪ ڏي منهن ڪر. اقيموا وجوهڪم عند ڪل مسجديون. ڳالهايو ته صحيح، ڪيستائين قرآن لڪائيندي؟ ههڙي دور ۾ الله چئي ٿو منهن سڌو رکو، ڪعبي کان منهن نه ڦيريو. تڏهن نبي چيو مثل علي مثل الڪعبه، منهنجو علي ڪعبي جهڙو آ، منهنجو علي ڪعبي جهڙو آ، منهنجو علي ڪعبي جهڙو آ. اسان شيعا علي کي ڪعبي جهڙو مڃيندا آهيون، ٻئي ڪنهن جهڙو مڃيندا ئي نه آهيون. نه، جملو سمجهجو علي جي صدقي، منهنجا اشارا جن سمجهه آهن. نبي چيو منهنجو علي ڪعبي جهڙو آ. القرآن مع علي و علي مع القرآن، منهنجو علي قرآن جهڙو آ. او هاڻي وڃي گهر سوچ ڪجان، علي کي انهي سان ملائي جيڪو قرآن جهڙو هجي، علي کي انهي سان ملائي جيڪو ڪعبي جهڙو هجي. ۽ ڪعبي ۾ نجف ۾ ربط آ. جي ڪعبي هلندي ته لباس پاڪ ٿيندي، نجف هلندي دل پاڪ ٿيندئي. جيڪڏهن ڪعبي هلندي شڪل پاڪ ٿيندئي، نجف هلندي نسل ئي پاڪ ٿيندئي. هڪڙو جملو، ٽائيم الائي ڇا ٿيو. سائين مصائب پڙهيو سائين، هاڻي ٽائيم ٿيڻ وارو آهي. مصائب پڙهو، مصائب، مصائب. پڙهان؟ ائين نه ته باني اچي مون کي پڪڙي لاهي. پهرين ته مان نئون آهيان، مان سڃاڻان ڪونه ٿو. نعرہ حيدري. توجه ٿو ڏيان. بلڪل مون کي ٽائيم تي نظر آ، پر علي جي پيار تي به نظر آ. ڳالهايو صحيح، توجه ٿو ڏيان. علي جي عشق ۾ ڪئي ٽائيم گذري آ. توجه ٿو چاهيان، دنيا اسان کي پابند ڪندي آ. ٽائيم تي جلوس ڪڍو، ٽائيم تي هلو، ٽائيم تي. گولاب جيل ۾ قائم علي شاهه جي ٽائيم ئي ناهي. ڳالهايو صحيح، توجه ٿو چاهيان. هتي سياسي وڏيرو اچي ته ٽائيم ئي ناهي. اڄ حسين اچي ته ٽائيم آ. ڳالهايو ڇو ٿا جيڪي ويٺا آهيو؟ اڄ ڪولاب جيل ۾ حسين آيو آ. ڳالهايو صحيح. ۽ مان جملو ٿو چوان مولوي صاحب، جيڪڏهن ڪنهن سمجهو سال تائين دعا ڏيندو. جيڪو قائم علي شاهه کي روڪي اهو پيپلز پارٽيء جو غدار آ، جيڪو حسين کي روڪي اهو دين جو غدار آ. ڳالهايو، الائي ڪهڙي خيال ۾ ويٺا آهيو. حيدري. قسم جي واسطي ته ڳالهايو. بس ٻه آيتون ٻڌو ته بس مان ختم ڪندم. ايستائين معذرت ڪندا. الله قرآن ۾ چئي ٿو وجعلناهم ائمة يهدون بامرنا واوحينا اليهم فعل الخيرات واقام الصلاة وايتاء الزڪاة وڪانوا لنا عابدين. جن کي مان امام بنايو آهي. معنيٰ امام بنائڻ جو اختيار ابڙن کي ٿورو ئي آهي. صحيح امام بنائڻ جو اختيار آمرن کي نه، پاڻ کي به چوان وڏا گول ڀلجي وڃ. نه مرن کي آ نه ڪنهن اجڙن کي آ. الله چئي ٿو امام مان بنائيندو آهيان، جي منهنجو بنايل امام وٺندي ته پل صراط به پار ڪندي، جي پنهنجي جي پويون هلندي ته ڳوٺ واري پل به خطرناڪ اٿئي. حيدري حيدري الله چئي ٿو جنهن کي مان امام بنايو آ، يهدون بامر، منهنجي حڪم کان سوا هدايت ڪندا ئي نه آهن. واوحينا اليهم، انهن تي مان وحي ڪندو آهيان. انهن جو هلڻ وحي، انهن جو ڳالهائڻ وحي. اهي ڪنهن کي سڏن ته وحي آ، ڪنهن کي نه اچڻ ڏين ته وحي آ. ڳالهايو صحيح جيڪي ويٺا آهيو. سائين ختم ڪيو. توجه مهرباني ختم. مولا جي سڏ ختم. هڪڙو جملو بس، آيت کي پورو ڪري ختم ٿو ڪيان. فعل الخيرات و اقام الصلاة امامت جي نشاني آ ته زندگي ڀر سجدي ڪندي نظر ايندي، زڪوات ڏيندي نظر ايندي. دنيا هن جي دروازي تي پنڻ آئي، گداگر گهريو ٿورو، حسين گهڻو ڏئي ڇڏيو. اگر سڃاڻي ها ته بي وقت وطن نه ڇڏي ها. الله سائين منهنجي برا ڀاء کي جيڪي زائرين ويا آهن، ڪيڏي حسرت ئي چون پيا ته هلون هلي ڀاء کي به پرچايون. بس هڪڙو جملو ختم ڪيم. زنجير ٿڪجي پيا، نه ٿڪي علي جي ڌيء. عالم ڪري ڪري جملو چوندا آهن، لهي ويس زنجير رهجي ويس نشان. زندان جي در تي ڪڏهن سڄي پيو ڏسي، ڪڏهن کٻي پيو ڏسي. عبرت جي آڱر منهن ۾ وجهي چئي پيو اڄ ڀائر هجن ته سجاد جي قيد آزاد ٿيڻ جو ملهه پئي ها. بس مقايم مجلس علي جي عزت جو قسم آ، جيڏي مهل سڪينه جي قبر ڏي هليو نه، تنهنجي مرضي آ جيتري دل چوئي اوترو رو، ليڪن هي اهي ڏينهن ٿي ڌيءُ اچئي ان سان پيار نه ڪجانءِ، چئجانس غريب جي ڌيءَ کي روئڻ ويو هوس. مولا جو قسم جي مهل سڪينه جي قبر تي 3 مهمل آيا، ڏس مان ڏي، مان مجلس ئي ختم ڪري ڇڏي. عزادارو 2 مهمل ويٺا يا نه ويٺا، هڪ اڃا مهمل ويٺو ئي نه، رباب لهي وئي. ائين سڪينه جي قبر کي ڀاڪر پائي چئي ٿي سڪينه وطن ٿي وڃان، او ڌيءَ منهنجا سيدن سان رشتا مڪي ويا. سڪينه ڪوئي نياپو هجئي، سجاد چئي ٿو مان هل. آخري جملو آ، جڏهن مان چئي ته مان هل، چئي ٿي نه منهنجو وطن سڪينه آهي، او مون کي ڌيءَ وٽ رهائي وڃ. چئي ٿي سجاد مان توکان ڪربلا ۾ ڪجهه نه گهريو، سڄي سفر ۾ ڌيءَ چوندي آئي مان چئين اٺ نه ڀڄائي. او سجاد مان ڪجهه نه چيو، اڄ معجزو ڪر، سڪينه جي قبر ڦاٽي مان سڪينه ڏسيو وڃان، او منهنجي ڌيءَ هاڻي به ستي آ يا نه. ائين سڪينه جي قبر